روہڑی میں صوبائی وزیر سید ناصر حسین شاہ جی امر جے ٹیجھے جی رسم ادا کئی وئی سید ناصر حسین شاہ جی امر جے ٹیجھے جی رسم گانگوٹی گراؤنڈ میں ادا کئی وئی ٹیجھے جی رسم میں اگونے وڈے وزیر سید قائم علی شاہ چیف سیکرٹری سندھ سید ممتاز علی شاہ نواب خان وسان علی گوہر خان مہر بنگل خان مہر درگاہ بھرچونڈی شریف جو میاں مٹھو ائیں بین شرکت کئی ٹیجھے میں مختلف سیاسی سماجی کارکنن پی پی ورکرن ائیں شہرن تلے تے پہنچی مرحوما جی مغفرت لئی دعا گھری صوبائی وزیر سید ناصر حسین شاہ جی امر جے ٹیجھے جے موقع تے سنس رہائش گاہ تے سیکیورٹی جے انتظام انتہائی سخت کرایا ویا ہویا